گلیں راج ءِ بیل ءُ براہندگان ءُ گراناز ءُ مانازیں گہاراں، شمئے کستر میر جان میر ءِ دروت ءُ سلام شمارا شمئے لوگمان ءُ کہول ءَ سر بہ بات۔ بلوچی بتل ءَ ہر شپ پہ شما یکے یکے وانین ءُ آئی ءِ بزانت ءُ پژدر ءَ ہم گوشیں۔ انشپگی بتل چش انت، کیا ءِ بدکول کہ توئے، کائے ءُ پیداک نہ بئے۔ بزانت، مردمے کہ چہ وتی کتگیں قول ءُ عہداں پراموش بہ بیت۔ پژدر، وہدے کہ چہ باہو ءَ اتکگیں کلمتی ٹک ءِ کیا پہ بیلو ءِ شررنگیں کاڑ سدو ءَ شیدا بیت، گڑا آ پہ سدو ءِ ہاترا وتی ہبر ءَ دنت ءُ زامات بیت۔ چہ زاماتی ءَ پد کیا پدا پہ وتی ملک باہو ءَ واتر بیت۔ سدو تا مزنیں مدتے ودار کنت، بلے چہ بازیں سالانی گوزگ ءَ پد ہم کیا دوبر واتر نہ بیت۔ گڈی ءَ سدو ءِ مردم چہ بازیں ودار ءَ پد دلیکین بنت ءُ پہ سدو ءَ دگہ زاماتے زیرنت۔ چہ زاماتے زیرگ ءَ پد سدو پہ کیا ءَ ہم، کیا ءَ ہمے کلوہ ءَ دیم دنت۔ کیا ءَ کہ سدو ءِ پیگام سر بنت، آ ہمے شپ ءَ چہ باہو ءَ در کئیت ءُ بیلو ءَ کئیت۔ ادا گندیت تاں سدو ءِ سیر ءِ تیاری بیتگ۔ آ سدو ءَ شپ ءَ زیریت ءُ باہو ءَ کئیت۔ بلوچی بتل، اسحاق رحیم۔ بلوچی زبان ءِ جنز۔